اهلا وسهلا ومرحبا بكم في قناتي وقناتكم نجاة شانيل. رجعت باش نكمل معكم القصة اللي بديتها معكم ديال سبأ ونبأ. كي قلت لكم هي كانت ظريفة ورزينه ما شاء الله ومغطيه على الحشمة ديالها. ايوا نفكركم، واحد النهار كنت دابست انا وحده كانت تقارني وتستفزني باختي. جات لي المراقبة قالت لي من كثريه سمك وبغضك راكي تباني ظل اختك وغادي تقعدي حياتك كاملة كما هكا. عجبا توأم وكل وحده وعقليتها وطبريتها، بصح ما يكونوش بدلوها في السبيطار. كي شفتوها شابه خطفتوها، حسبتني مسكينه غادي نسكت. العشية كلش عاودتو لبابا، بصح ما قلتلوش شنو صرا بالواقع. المهم راح لها قالت لي هاك وهاك ولا تتعقم في الهضرة، ما صابت ما تقول لي قدام بابا. ومن ذاك النهار دارتني بين عينيها. في هذا الشهر ودخلنا في فترة الاختبارات، كان عندنا نهار الاول رياضيات وفرنسيه. سبأ اختي تخاف من الرياضيات تتموت، بيتها في الليل مع التمارين وصبحه فيهم والدنيا والبكا والخناين حتى جاها الوجع يقطع فيها. رقدت على داك الوجع. غدوه الصباح ناضت قبلنا باش تزيد تراجع. الصباح ما أدنش داك القسم اللي ناضت normal، غسلت وجهها ورجعت لبلاصتها. حست بحاجة anormale، شعلت لقات روحها تعوم في الدمومات ديالها. كبرت بلغت لاول مرة تعرف هاد الشيء. راح تجري لخواتاتي الكبار وتنوض فيهم، ما كانش اللي ناضت لها ومع وحده ما عرفت معنى هاد الشيء وهاد الصوالح. جلست تبكي، حسبت روحها راح تموت. رفدت المصحف وجلست غير تقرا وتبكي، ما على بالهاش ملي ما لازمش تهز المصحف. حتى اختي فاقت بها الكبيرة قالت لها مالكي مالكي، حكات لها قالت لها لا لا normal البنات كلشي هكا كيفا وكيفا. تما تصالحت سبأ مع اختي الكبيرة بعد قصة الخطوبة. وكي تصالح مع اختي الكبيرة معنيتها الدار كاملة تحت السيطرة، لانه كاع يحبوها ويحترموها. انا منين نفقت لقيت سبأ ولا اختي متعانقين، ملبستها بيجامتها اللي تحبها وتراجع لها ويتقهوى، وانا مخليني راقده. كي نط لهم حكاولي، حتى دخلت ماما من ورانا ميته بالفرحه، قالت لي خلاص بنتي ولات مرا ونص درك وفرحانه ما تامنوش. قلتو غير يهضروا معاها يقلشوا فيها، وانا باغا نطرطق بالغيره. قعدت غير ندعي ربي حتى انا تانا نحب نولي مرا. الساعة الاولى فوتنا الرياضيات وانا نقول يا ربي نولي مرا، يا ربي نولي مرا ونص كيما اختي. زادت الساعة الزوجة كيف كيف. العشية ما نقراوش، راني نتمشى حتى تنحس بالوجع يقطع فيا، ما قدرتش نكمل الدار، وليت نبكي. درت عند سبأ ونخبر فيها، قالت لي بالك من الخوف تاع الاختبارات. لفدت لي ال cartable ديالي وشدتني وجرتني حتى للدار. كي وصلنا للدار طبطبت برجليها، حلت ماما الباب مخلوعه، حسبت كان مصراني. دخلت قعدت وانا نبكي بالوجع. جاني الاب ديالي يجري وزاد خويا مجمع حدايا، ندوك للسبيطار ندوك للسبيطار. الضربة اللي بيا نوضوني، الفراش اللي كنت قاعدة عليه كان في حاله. الله اكبر الله اكبر، شنو هذا؟ انا وجهي ولا حمار مت.